الحمد لله رب العالمين، والصلاة والسلام على النبي الأمين وعلى آله وصحبه أجمعين، وبعد. قال الله سبحانه وتعالى في القرآن المجيد: والكاظمين الغيظ والعافين عن الناس والله يحب المحسنين. وقال النبي صلى الله عليه وسلم عن أبي هريرة رضي الله عنه أن رجلا قال للنبي صلى الله عليه وسلم: أوصني. قال: لا تغضب. فردد مرارا، قال: لا تغضب. اللہ رب العالمین قرآن مجید ءِ تہا بیان فرمائنگا ایں، ہما مردم کہ وتی غصہاں ایر براں و مردماں معاف کناں، اللہ احسان کنوکاں دوست داری۔ حدیث تہا ہستیں، حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ درائینگا ایں کہ یک مردمے پیغمبر صلی اللہ علیہ وسلم ءِ گورا اتک و گوشتے، منا وصیت بکن، نصیحت بکن۔ پیغمبر صلی اللہ علیہ وسلم ءَ گو، زہر مگر، غصہ مکن۔ ہمے گپی دہرائینت و گوشتے، غصہ مکن، زہر مگر۔ چہ آیات و حدیث ءَ معلوم بو، غصہ و زہر گرگ چہ ہلاک کنوکیں بیماریانے۔ پمیشا غصہ ءِ مکن کنگ بوتا، غصہ و زہر گرگ ءِ سرا منع کنگ بوتا۔ و ہمے وڑا مردمے کہ زہر گی، غصہ کن، آہی ءِ چہرہ سہر تری، آہی ءِ رگ گوات گراں، آئی ءِ بی پی برز بی، ہونی گرم بی۔ غصہ کنگ ءَ مردم ءِ عقل و دماغ، جسم و جان متاثر باں۔ ہمے وڑا ناجائزیں غصہ مردم ءِ دنیا و آخرت ءَ تباہ کن۔ پرچا غصہ یک بلاہیں تہاری یے کہ شیطان انسان ءِ دل ءِ تہا جاگہ داں۔ و غصہ ناجائزیں و بد اخلاقی ہم ناجائزیں، یعنی وشیں اخلاق ءِ ضد ایں۔ تو مرچی ما ہمے بابت ءَ گپ جنگ لوٹیں کہ آ کجام جاگہاں کہ مردم غصہ کت کن و آ کجام جاگہاں کہ مردم غصہ کت نہ کن۔ غصہ ءِ دو قسماں، یکے شریں غصہ ایں، دومی شریں غصہ ایں۔ شریں زہر گرگ و شریں زہر گرگ۔ شریں زہر گرگ ہمشیں کہ مردم دین ءِ بابت ءَ آئی ءِ غصہ بہ بی۔ مثلاً یک مردمے کہ دین ءِ ختم کنگ ءِ واسطہ چست بی کہ آئی ءِ دین ءَ ختم کناں، گڑا آ زہر بگی وہدا آئی ءِ زہر گرگ شریں۔ ہمے وڑا یک مردمے، یک مردمی عزت و ناموس ءَ لگتمال کنگ بلوٹی یا کہ بکنت آئی ءِ ننگ و ناموس ءَ، اے وہدا ہوں غصہ شریں۔ ہمے پیما اللہ ءِ حرام کتگیں چیزانی سرا کہ یک مردمے آئی ءِ حرام کتگیں کاراں ہلار کنگ بلوٹی، اے وہدا ہوں غصہ شریں۔ اچھا، کجام غصہ ایں، کجام زہر گرگ ایں کہ آ شریں، ناجائزیں؟ آ ہمیش انت کہ مردم ءِ غصہ پہ دشمنی بہ بی، پہ تکبر بہ بی، پہ کینگ و حسد بہ بی، چہ شیطان نیمگا بہ بی و فضولیں غصہ یے بہ بی۔ گپ گپ سرا زہر بگیپت و غصہ بکن، کسان کسانیں گپانی سرا پیشانی ءِ 15 کرنچک مان بہ بیت و غصہ بکن۔ اے ناجائزیں غصہ یے، فضولیں غصہ یے، بے فائدیں غصہ۔ اے درہا شریعت ءِ تہا حرام آں، ناجائز آں۔ بلکیں اے وڑیں غصہ حرابیانی چابی آں۔ بازیں حرابی چہ ہمے ناجائزیں غصہاں بندات باں، حسد و کینگ بندات بی، دشمنی پیداگ بی، بازیں پت و چک وت ماں وتا ناراض باں، برات گوں براتا ناراض بی، جن و مرد وت ماں وتا ناراض باں، سیاد و وارث وت ماں وتا ناراض باں، دوست گوں دوستا ناراض باں۔ الغرض ہمینچو مردم بے فائدہ ایں زہر گرگ و غصہ بکن، ہمینچو گیشتر حرابی ءِ دروازگ پچ بوان باں۔ منی عزیز واجہاں، ما چون وتارا چہ زہر گرگا برکینیں، وتی غصہ ءَ چون چہ وتا ہلاس بکنیں؟ اول سرا وہدے کہ مردم ءَ غصہ آت، آ اللہ ءَ چہ پناہ بلوٹی کہ اے غصہ شیطان ءِ نیمگا ایں۔ ہمے وڑا مردم وتی حالا بدل بکن، ہنچو کہ حدیث تہا ہستیں، اذا غضب احدکم فلیجلس، شمے تہا ہر کس کہ زہر گے، غصہ ای آتک، غصہ ای کو، اوشتاتگا آ بنندی۔ اگاں انگا پہ نندگا غصہ ہلاس نہ بو، گڑا بوپسی۔ ہمے پیما ہما جیڑہ و ہما گپ و ہبر کہ زہر گرگ ءِ سبب جوڑ باں، ہما جیڑہ و ہبر ءِ یلہ کنگ و ہاموش بوگ۔ و اذا غضب احدکم فلیسکت، حدیث تہا ہستیں کہ شما وہدے کہ زہر گپت شمے تہا یکے، گڑا آ ہاموش بہ بی۔ ابن رجب گوشی، ہاموش بوگ غصہ ءِ بلاہیں دوائے، پرچا کہ غصہ ءِ وہدا مردم باز انچیں ہبر کن، پدا پشومان بی، بلے ہاموش بوتگیں مردم پشومان نہ بی۔ ہمے وڑا غصہ ءِ یک علاجے دزنمازیں۔ مردما غصہ آت، زہری آتک، یعنی گڑا فاذا غضب احدکم فلیتوضا، حدیث تہا ہستیں، شمے تہا ہر کس کہ غصہ آت، زہر گپت، گڑا دزنماز بگی۔ تو دعائیں کہ اللہ رب العالمین مارا و شمارا چہ غصہ و غضبا نجات بدیا۔ وما علینا الا البلاغ۔